لهرون زندگي. پر آخر اهو سڀ ڪيستائين هلندو ياسر؟ اسان پاڻ کي پاڻ ئي الاهي پوئتي ڪري ڇڏيو آهي. اسان وٽ هوم انڊسٽري ناهي. اسان وٽ ٽوئرزم کي پروموٽ ناهي ڪيو ويندو. تون مارايو آهي فرزانه کي. ها، ڇو جو اڃا تائين هوء دائم ڪريم جي نيٽ ورڪ کي آپريٽ ڪري رهي هئي. سهراب کي تباهه ڪرڻ جي لاء توهان جو پٽ ماهين جو سهارو وٺي اسان جي آفيس ۾ آيو هيو. اسان جي سڄي بزنس کي تباهه ڪري ڇڏيائين. اڄ منهنجي ڌيء جي مٿان حملو ڪرايو اٿس. ۽ ماهين به ياسر سان محبت ڪري ٿي ماريا. مون کي معاف ڪري ڇڏجان. مان تنهنجو ڏوهاري آهيان. اسان پنهنجن ٻچن کي خوش رکنداسين. ها، منهنجي هوندي تون فڪر نه ڪر، مان آهيان نه. مان ڏاڍو ڪم ظرف آهيان. پنهنجي زندگي ۾ ڪي به رشتا يا تعلق نڀائي نه سگهيس. ڊراما سيريل لهرون لهرون زندگيء جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.